یه تیکه نون سهم حسینه، حرف بوم ما تو یه تیکه نون سهم حسینه، حرف بوم ما تو تیکه نون سهم حسینه، حرف بوم ما تو یه تیکه نون سهم حسینه، حرف بوم ما تو حرف بوم ما تو سهم حسینه، حرف بوم ما تو حرف بوم ما تو حرف بوم ما تو یه تیکه نون سهم حسینه، حرف بوم ما تو یه تیکه نون سهم حسینه، حرف بوم ما تو